السلام عليڪم ناظرين. وعليڪم السلام ڇا حال آ؟ اچا بيٺو. السلام عليڪم ناظرين، جيئن توهان ڏسي رهيا آهيو اسان جو Karachi star T V channel. اڄ توهان کي انهي موضوع تي ڳالهه ڪندس مان جيڪو توهان ڳالهه ٻڌڻ. نئون نئون فوٽو واهه جو آيو اٿئي سائين. هٽ تون هٽ ڏسي ڪونه پيو ڇا؟ ڇوڙان کي ويهار. ها ناظرين ڪٿي ڳالهه پڄائي مون ڳالهه ئي نڀاڳا ڇوڪرا وساري جيئن ته پاڻي جي تنگي پاڻي جيڪو تنگ ٿو ٿئي. منرل واٽر وٺي اچان. اڙي اڙي هن کي جهليو اڙي. ها ڪهڙي ڳالهه مون پئي ڪئي. چانهه ماڻهو هوٽل تي پيئن ٿا پر هوٽل تي چانهه پيئڻ هڪڙو صحيح نه هوندو آهي. استاد ڪم واري هوٽل تي باقي چانهه اهڙي ٿو ٺاهي جو ڇا ٻڌايان. ڇڙا اي ٻڌ چانهه کي وٺي آ نڪر. چانهه هوٽلن جي ماڻهو ڪڏهن نه پيئي ڪجهه به ٿئي ۽ بوتل ته بلڪل پيئي ئي نه. دال سي آرو دال سي. ابا ڇڙا هن کي هٽا دال سي واري کي ٿڪ ٿي هٽا هن کي هٽا. ها ڪٿي ڳالهه ڇڏي سي ڪهڙي ها اسان اچي ويا گرما گرم ڦلا اچي ويا گرما گرم ڦلا. ڇورا هنن کي ته ٻاهر ڪڍو هي ڪٿان اندر ڀڳا اچن اسٽيڊيم ۾ ها ڦلن ٿيل ڏئي وڃجانء هڪڙي ڇورا لوڻ وجهه لوڻ ها بندا چالو آ چالو آ ها اسلام دوستو جيئن توهان کي مان ٻڌائي چڪو آهيان ته هوٽل جي چانهه ماڻهو ڪڏهن نه پيئي چانهه ماڻهو پيئي ڏهين جو ويهين جو کير وٺي گهر وڃي دود پتي چانهه بنائي پيئي، ڇو ته. محبوب مرزا جو نئون واهه جو گانو آيو اٿئي. هل هل ڊائونلوڊنگ ڪر هل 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 ڊائونلوڊ ڊائونلوڊنگ ڪري ڇڏجان ها چالو آ ها چالو ڇو وري نه اچجان ها باقي ڇوڪرا جيڪي اڄڪلهه گانن جي پٺيان پيا آهن موبائل ته ڪنهن وٽ هجي ئي نه موبائل جو دور ئي ناهي موبائل ڪنهن کي ڏي ئي نه ماڻهو جتي وڃ اتي موبائل ڇوڪري جي هٿ ۾. اوپو موبائل وٺڻ جو مون ڊاد پيسا ڏين ته پوء واهه جو ڪم ٿي وڃي. حالي وڃ منهنجو انٽرويو پيو هلي. ها ڳالهه ٿو ڪيان ڇو موبائل گهڻي ملي پيو اوپو يا. 25. صحيح آ صحيح آ وٺي ڇڏ منهنجي لاء به هڪڙي وٺي ڇڏجان. موبائل اڄڪلهه ٽچ هجي ئي نه مان پاڻ ٽچ هلائيندو ڪونه آهيان. ها. سائين توهان جي فون آئي آ واهه جي توهان جي ٽچ آ فوٽو واهه. هڪڙو منٽ بند ڪجان ڇورا مان هن کي چوان ٿو بند مون وٽ موبائل ناهي تون موبائل کڻي ڀڳو اچي. ها چالو آ چالو آ لڳو پيو هجي ها چالو آ نه صحيح آ ٺيڪ آ ها دوستو مون ڳالهه پئي ڪئي موبائل موبائل ته هجي ئي نه اسان موبائل هلايون ڪون اسانکي اها بٽڻ واري موبائل هجي ٿي هن تي ڪم هلايون ٿا ٽچ موبائل ته هجي نه سڄو ڏينهن ماڻهن جو ٻوٿ لڳو پيو آ پوء ڪنهن مهل پپ جي ٿا ڪنهن مهل ٽڪ ٽاڪ موبائل هجڻ ئي نه کپي. ڪل ماني لڳي وئي اٿئي. ماني سڀ ويا اٿئي کائڻ لاء. ٺيڪ آ ادا ادا انٽرويو بعد ۾ ڪنداسين هينئر ماني جو ٽائيم ٿي ويو آ ٺيڪ آ.